السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت سے صحیح ہے؟ میں ہاں محمد سلمان تے تساں میرا یوٹیوب چینل ݙیہدے پئے ہو سلمان کلاچی ولاگ 8۔ اساں ایں ٹائم الحمدللہ، الحمدللہ میرے بھتریجے دا نکاح ہے، اساں اتھائیں آئے اپݨے نکاح پاوݨ کیتے۔ تاں ہݨ اساں تھوڑیاں تھوڑیاں صفاں سدھیاں کریندے ہیں۔ تاں ایں ٹائم میں مسجد دے وچ کھڑا، مولوی صاحب سارا نظام ہے تھی ڳیا فائنل، آ چکن سارے۔ ٹھیک ہے سر، کلیئر تھی ڳیا۔ لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدا عبدہ ورسولہ۔ شرعی حق میں قبول کیتے۔ حکم شرع شریعت دے نال۔ حکم شرع شریعت دے نال۔ حکم عقد نکاح دے نال۔ حکم عقد نکاح دے نال۔ وݙی مبارک تے دعا فرمیسو۔ ساݙے حق نال فرمیسو۔ قاری عمران صاحب دامت برکاتہم۔ آمین۔ چلو، پچھے شے چا ونڈیسوں، لائن وچ ٻہہ ویسوں۔ بس۔ جی سر، بس ٹھیک ہے میرا پتر۔ چلو، پچھے شے چا ونڈیسوں، لائن وچ ٻہہ ویسوں۔ بس۔ جی سر، بس ٹھیک ہے میرا پتر۔ اشہد ان لا الہ الا اللہ وحدہ لا شریک۔ قاری عمران صاحب دامت برکاتہم۔ آمین۔ ایں جوڑے دا، ایں جوڑے دا تاں بجھݨ رنگاوݨا اے۔ الحمدللہ، الحمدللہ۔ کل اساں ڳئے ہاسے نکاح پاوݨ، نکاح پا کے ول آئے ہیں، بھتریجے دا نکاح ہے، الحمدللہ میں نکاح پاتے سے۔ اتھاں میں چھوٹے جئے ایویں سمجھو کلپ گھدن، ہک تاں میں اتھاں ولاگ میں سٹارٹنگ کیتی ہے، ولا تھوڑے تھوڑے سین گھدے میں، او وی تہاݙے سامݨے ہن پئے۔ تاں انشاءاللہ ایویں سپورٹ کریندے رہسو، محبتاں کریندے رہسو، تے انشاءاللہ ساݙے ولاگ چھوٹے چھوٹے تہاݙے تک پہنچدے رہسن۔ ایں ٹائم میں آیا وداں اپݨے مال نال، سارے بر بیران اور جنگل دے وچ اے رقبہ سارا بݨیا پیا۔ اتھاں اک ٻیاں نظر آسن، باقی کشے نظر وستی تے وستی گاؤں نزدیک کوئی نظر نہیں آندا پیا۔ تاں جنہیں میرے چینل کوں سبسکرائب کائنی کیتا تے جلدی جلدی میکوں سبسکرائب کر چھوڑو تے انشاءاللہ ول اڳلے ولاگ نال ایہا کریسوں۔ باقی اللہ خیر کرے۔ تھمبنیل دے اتے تساں ݙیکھ گھنسو جو اے لکھیا ہویا ہوسی بھئی میرے بھتیجے نے کس کے ساتھ شادی کی ہے۔ میں ݙو چار ایویں سمجھو او کیا چلیندا سے ٹک ٹاکر ہوسن، میں انہاں دی تھمبنیل دے اتے ڈی پی لیساں انشاءاللہ۔ تے وت انشاءاللہ نویں ولاگ نال آسوں۔ تب تک کے لیے اللہ حافظ۔